هذا وقت باك رسول شاكبت ودى دنيا نبتر ودى آخرت وآخرية دلو تشوفة من برطة دا الله سنشتوه دا تلونيتو او بزورة باندي دا إلانيكو ويبما قد شاپور سدولتي يا كما دا چاسر سبت قريب راشي راشي كبدل دا حاجتو طول خلقو والزمون بتاو سنشتا لیکن يو سري دا کري حراكتو اکا شو دا دنم لئے ساتو هميشه دا رسول علیه سلام کري خدمتو اکا شو يورتن يورتوا تاسو پا اوف باندي سور ولده دیزتو تاسو چوب لکرون را خطا کا او خطا شو گزار مانا دا زحمتو خده خده خدای چې تاسو کړی دا اعلان دی اوس باغ بدل خپل مده تاسو هم باغ زه به ما هم چې سمره می بدن کې طاقت دا کاشه په ملاله کې دلو دا کاشه مطلب دا چې د نبی علی سلام په ملا باندې د نبوت مهرو دا کاشه ویل چې زه غف کول ته سړی چې کاشه غف کول بو دا کاشه او بختور انسان شو دا دوزر هور به آرام شو مسلمانانو دا کاشه خپل کو هیرو کا پیر ہے روشن ضمیر ہے هیرو کا پیر ہے चौकट के आगे शाह का ताज झुके।